گیشی تفصیلات واسطہ مارا جوائن کتا ماجد صمد ءَ۔ جی ماجد صمد، چے تفصیلات ءِ حوالے چے؟ جی، اے درگت ءَ انچو تو گوشتگا کہ ادا تربت ءِ ٹیچنگ اسپتال ءَ پاکستان میڈیکل ایسوسی ایشن و ینگ ڈاکٹرز ایسوسی ایشن ءِ نیمگا چہ ایشاں جار جتگ ءَ گوستگیں وھد ءَ۔ گڑا ہمے جار ءِ ردا مرچی ہم سیمی روچ ءَ ٹیچنگ اسپتال ءِ شعبہ گائنی ءَ چہ ہوار اے دگہ ہرچی کہ او پی ڈی است سرجم ءَ اے بند بوتگاں و ڈاکٹرزاں ایم ایس ءِ کارگس ءِ دیما زھرشانی بنجلے جتا، ہمودا نشتگاں، وتی احتجاج ریکارڈ کتا۔ و ہمے حساب انچو کہ ٹیچنگ اسپتال تربت ءِ او پی ڈیز ایشانی بائیکاٹ کنگا اے بند بوتگاں و ہمے حسابا مکران میڈیکل کالج ءَ اودا ہم مرچی سیمی روچ کہ کلاس نہ بوگا ہاں۔ اے ڈاکٹراں مارا ہمے گپ ءَ گوشتا کہ ما سرکار ءَ را گوشتا کہ ایشانی پگار کہ مئے پگار گوستگیں 4 ماہ ایں کہ بند ایں، پگار جاری کنگ بہ بیتیں، بلے تنی وھدی پگار جاری کنگ نہ بوتا، پمیشکا ما ڈاکٹر زھرشانی درشان کنگا مجبور آں۔ تو اے رندا ینگ ڈاکٹرزانی کیچ ءِ آرگنائزر ڈاکٹر حیات بلوچ و پی ایم اے کیچ ءِ کارمستر ڈاکٹر میران دشتی و ڈاکٹر امام بخش بلوچ و ڈاکٹر آصفہ بلوچ ایشاں وش نیوز ءَ گوں گپ کنان ہمے گپا گوشتگا کہ ما زانیں کہ نوں اے مئے بائیکاٹ ءَ چہ ادے دور دراز ءَ چہ کہ مریض کانتیں و آ ادا چہ جنجالانی آماچ باں، اشانی علاج نہ بیتیں، چار و ٹپاس نہ بیتیں، بلے ما چونکہ مجبور آں، پرچا کہ ما گوستگیں 4 ماہ چہ سرکار ءَ نمدی داتا، ضلع انتظامیہ را سرپد کتا، و پدا میڈیا و سوشل میڈیا ذریعہ چہ سرکار ءَ را لوٹ کتا، بلے صوبائی حکومت نیمگا چہ، محکمہ جان سلامتی نیمگا چہ، محکمہ خزانہ نیمگا چہ ایشانی پگار جاری کنگ نہ بوتا، پمیشکا ما لاچار بوتگیں و زھرشانی درشان کنگا ایں۔ تو اے ردا نودربر بھی ایشانی کلاسزانی بائیکاٹ سببا چہ ایشانی وانگ اثرمند ایں۔ و ڈاکٹرانی ہمے گوں گوشگا کہ ایوکا تھنا تربت میڈیکل کالج نہ، بلکہ بلوچستان ءِ کہ ٹوٹل سے میڈیکل کالجاں، ایشانی توکا جھلاوان میڈیکل کالج، لورالائی میڈیکل کالج، ہمے حساب ءَ تربت مکران میڈیکل کالج، اے سئیں میڈیکل کالجانی توکا نوں کلاسزانی بائیکاٹ بوگا ایں۔ نوں اے ڈاکٹران ہمے گوشگا کہ صرف اے ڈاکٹرانی صرف یکے اے مسئلہ نہ کہ پگار بند بوگے، و آ گوشاں کہ ما 8 سالیں ما کلاسز گرگاں، پروفیسراں، اسسٹنٹ پروفیسراں، بلے ایشانا پرماننٹ کنگ نہ بوگا ایں۔ اگر پرماننٹ کنگ بہ بیتیں، اے پگارانی جیڑہ حل بی۔ جی۔ جی، گڑا ماجد صمد، حکام ءِ اے حوالے چہ چے گوشگ انت؟ جی، اے ردا صوبائی حکومت ءِ نیمگا چہ تنی وھدی ہچ وڑیں ایشانا یقین دہانی کنگ نہ بوتا۔ او اے گوشگ ہمے بوگا انت کہ اودا سیکرٹری ہیلتھ آ وھدی کہ پگار جاری کنگ ءِ نوٹیفکیشن ءَ سیکرٹری خزانہ ءَ را دنت تو سیکرٹری خزانہ آ آبجیکشن جنت ءُ آئی ءَ واپس کنت۔ نوں گوشگ ہمے بوگا انت کہ اے کہ بیوروکریسی ءِ وت مہ وتی جنگ ءِ توکا اے ڈاکٹرز اثرمنداں و ڈاکٹرز اثرمند بوگا چہ پد ایشانی بائیکاٹ و احتجاج ءِ سبب ءَ چہ بلوچستان ءِ کہ سے میڈیکل کالج انت، سے میڈیکل کالج انت توکا نودربر اثرمند بوگا۔ ایشی چہ سما بیت انت کہ بلوچستان ءِ توکا اے وڑیں جاورحال انت، دومی نیمگا چہ کہ مئے تعلیمی ادارہ اے سبب ءَ تباہی ءِ آماچ بوگا۔ او ادے ہرچی کہ سول سوسائٹی ایں، پولیٹیکل پارٹیز ایں، ہمے گپ ءَ گوشگاں کہ نوجوان، چوشیں نوجوان مایوس انت بلوچستان ءِ، پدا آ وانگ لوٹ انت، وھدے کہ وانگ ءِ درائیں در بند کنگ بوگا۔ تو بلوچستان ءِ صرف سے میڈیکل کالج انت، سے میڈیکل بھی جنجالانی آماچ انت۔ جی۔ جی ماجد صمد، باز باز منت واراں تفصیلات دیگ ءِ واسطہ۔